ٹائیگر بسکٹ، شی ورتا، ہرچ مرادے شمے پورا بی۔ شاکر بھائی سک باز مخالفت کنگے۔ آئی بیبی شک ڈوڈو کنگے۔ 1986 ہے نا، پردہ کرتا ہے نا۔ السلام علیکم، وش اتکے منی یوٹیوب چینل سلمان بلوچ و بلوچی دینم۔ مرچیگے مئے سفر ملیرا شپی گوٹا سید حاجی درگایا۔ اور منی یوٹیوب چینل سبسکرائب بکنے اور شیئر کنگا بیحال مبیتاں۔ او مئے ہمراہ داریا بکنتاں، اے ویلوگ توکا بازیں چیزے مرچی شمارا سکگا ملی۔ ما سر بیتے اے درگاہ ءَ۔ اچھا، یک برے لازم چپل کشگی ہاں، شاکر بھائی۔ چپل کشی۔ چپل کش۔ آکے جانا۔ اے کانچے تو بندی بابا۔ حضرت سید حاجی شاہ اشی نور، نور قلندر۔ او، نور قلندر، نور پاک ہمشی، او۔ نور قلندر ہمشی واجہ۔ اشی نور قلندر یا محمد حضرت سید حاجی شاہ بن سید حداد شاہ۔ تاریخ پیدائش مالوک ذرہ ایر کا زرت کنے آؤ۔ میں استاد۔ اچھا، یہ دیگر یہ سید حاجی شاہ بن حضرت سید خداداد شاہ۔ واجہ مردمان وتی عقیدہ بنیتا، ادا کاینت، لہتے وتی بیماریانی علاج واسطہ، لہتے کاین اولاد لوٹگ واسطہ، لہتے رزقانی واسطہ۔ چنچو روچا ہمدا ذلیل کپتگ ءُ خوار ایں چیزے تو ہمے گوشاں چیا کہ کسے کہ اللہ ءِ درا یل دنت ءُ اللہ ءِ غیر ءِ درا غیر اللہ ءِ درا جی۔ اے اللہ ءِ محتاج اں، اشانا وتی جندے علم نیست کدی پاد بیائے۔ مردم کایاں ادا شو ترینا چی طواف کناں، ادا طواف کناں جی، ہو۔ ادا طواف کناں، چادرانا جی، چکاں چما داراں۔ اے روپگا سرا جننگو۔ اشی روپگا سرا جناں، سجدہ کناں۔ تو اے غیر اللہ سجدہ کنگ، اے چیزی مزنیں بلاہیں یک شرکے، شرک ءَ جستے مردم بہ سمجھی، گڑا اے چیزاں چہ دیر بہ بلے اے ناسرپدی و نہیں، یقیناً ہر چیز ءَ مردم علم است، بلے بس وتی جاہلی جہالت۔ مردم جہالت ءَ زیادہ کرتے ہیں۔ اچھا، اے کرا یکی وقتا بزاں چی معاملہ ایشی ہے، اللہ عالم۔ اچھا، یکے کہ بزاں بے اولاد ہے، اولادی نہ بیگے، چوکی نہ بیگے۔ گڑا اے دار ءِ کسانیں گوانزگ ءَ ادا بندے بند یا کہ ایشی ءَ سرین، ایشی کرا منتے بکن، گڑا ترا اولاد بی۔ چہ ادا لکھتہ درگاہ شریف سید حاجی پیر گادی نشین آٹواں پشت، بزاں ہشتمی پشت ای۔ نی سید یار محمد شاہ، اڑے سید یار محمد شاہ ہشتمی پشت بی نا گڑا۔ ارے کئی ہشتمی پشت ای اللہ بزاں۔ اے واجہ کئے؟ واجہ لوگی بی بلکہ۔ اچھا، واجہ جنی بانورے کتا۔ سیدہ بانک در بی بی۔ اے او، اے حاجی ابا چی؟ ملا حاجی پیر جنے۔ حضرت سید حاجی جنے ادا دپننگ۔ بارے جنے چوکی، بلے جنینی قبرے چونی ہے۔ اچھا، پدا پتے قبر ءِ کشا سید حاجی ءِ قبر ءِ کشا سید شیر محمد شاہ، آئی چک ءِ قبرے بی۔ پاگ ماگی بستگی سالوکی۔ اچھا، کلمہ ءِ سرا کمکے غور بکنے، شاکر بھائی، کلمہ ءَ وان۔ لا الہ الا اللہ الملک الحق المبین، نور پاک، نور محمد، مہدی رسول اللہ، صادق الوعد الامین۔ اے کلمہ نی منا بگو، اے کلمہ کہ ما شما دیتے توکا کئیں گپ جنا، اودا ڈنا اشکنا گڑا مسئلہ بی۔ اے کلمہ کہ ما شما نی ونتے، شاکر بھائی، اے کلمہ حیثیت چی اے مئے اسلام تہا؟ ہچ حیثیت نہیں، کلمہ ہمائیں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہر کسی کہ کلمہ وانت آ اسلام تہا داخل بیت۔ لیکن بازین وتی کلمہ، وتی درود، وتی سسٹم، وتی جوڑ کتا و اسلام نام ء داتا۔ بلے ایشاں گوں اسلام ء ہچ تعلق نیست۔ ہر کس کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نوانی و دگہ کلمہ جوڑ کا، دگہ چیز جوڑ کا، یہ اسلام ء آئی ء چہ اسلام ء گوں ہچ تعلق نہیں۔ اچھا، ای پدا واجہ چوکی، شی قبر جدائیں، الگے، دگہ کمرہ یے توکا ایں۔ آک شپتے، حاجی پیر۔ واجہ ای مذاق والا واجہ ایں، حقیقی واجہ نہیں۔ حقیقی واجہ مئے واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جی ہو، شتگا ہچ شک نہیں۔ آیا نبی صلی اللہ علیہ وسلم اے وڑا قبر بنانے کے اجازت داتا؟ اولی جست مئے ہمشی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ قبراں وتی یک بالشت، یک بالشت چونی ایشی، شاکر بھائی پیش داری مارا۔ ای یک بالشت، ای سے طبق والا قبر، سے بالشت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم مخالفت۔ ادا پدا پکا کنگ، واجہ منع کتا کہ قبراں پکا مکنے۔ او پکا وتی جاگہ ماربل و ٹائل ایرا۔ 25، 26 سال۔ ہاں، نا، باز چینجنگ بوتا۔ جی ہو۔ تو آ ٹائم آتکگ ئے، اے دربار ء چے لکھتا؟ 86۔ ہو۔ چی 86؟ چکا سال ماشاءاللہ؟ 86 چی؟ 1986 ہے نا، پردہ کرتا ہے نا؟ 86۔ ہم دے وطن چی؟ ما وہ سانی گرما گرا۔ درگاہ حضرت سید برکت شاہ۔ تو چار، شش، پنچ۔ پنچ قبر شی تو کہیں بھی منی جنینی۔ بیش دیر کن۔ بانک در بی بی، یہ پدا در بی بی دو رندا وفات بیتا؟ دو۔ اچھا، دو ہاں۔ آ درو خیر اے، قبر ء برز کنگ، قبر ء بندگ، قبر ء پکا کنگ، پدا آئی ء اے وڑا یک مسیت ء شکلے دیگ، و اے وڑا چیشنتے گنبد و مینار و وغیرہ چوشی چیزوں مردم بنائینی پہ مسیت ء نشانی ء، سجدہ گاہ ء جاگہ۔ تو قبر ء گوں ایشی چی تعلق؟ اے چیز واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتگا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ وتی سکرات ء توکا بیتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم، گڑا ہمے ٹیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم بددعا کتا، لعن اللہ یہود والنصارى قبور انبیائہم مساجد، کہ اللہ لعنت یہود و نصاریانی سرا کہ آیاں وتی انبیائانی قبر، نبیانی قبر سجدہ گاہ بنائینتگاں، مسیت بنائینتگاں۔ تو انبیائانی قبر، اے واللہ عالم، اے انبیاء و نیا، اے سجدہ گاہ مبنائینے۔ سجدہ گاہ، اودا کہ میلہ لگی تے، یعنی کہ اے بھی، یعنی قبر کسی رش بکنن۔ تو ہما کار کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتگاں، پدا مہلوک ادا انچو کہ تو گشے یعنی پورا حج آتکگا ادا، نعوذ باللہ من ذالک۔ اچھا، انچو پترتے مارا پترگے گونا اور نیازے ہم داتے گو واجہ ای ٹائیگر بسکٹ شی ورتا، ہرچ مراد یا شمے پورا بی، بلے ما ورتے۔ اچھا، ادا ما اتکی جاگہ بند ء، وہی انگا اے درگاہ رینیو بیگئے، شی مینٹیننس جاری ہے۔ ادا دو سے پیسرا چے دو سیاں سے کس ہستا ادا۔ ارے نی کہ اے جاگہ تیار بی، برابر بی، پدا ادا ہم مردم کایاں و طواف کنا و سجدہ کنا و منت کنا۔ اچھا، اے والے کایاں، ایشی ء چارے بارے۔ سید شاہ دوست ولد سید برکت علی شاہ، 29 جولائی 2020، انیگا وفات بیتا ہے، زیادہ ٹائم نہیں، 2022۔ یعنی ای عجیب معاملہ ہے، پدا اشی سرا ہم بچا ہمے کلمہ لکھتا ہو۔ اللہ الہنا، اللہ الہنا، محمد نبینا، القرآن والمہدی امامنا، امامنا، آمنا وصدقنا۔ لا الہ الا اللہ الملک الحق المبین، نور پاک نور محمد رسول اللہ صادق الوعد الامین۔ واحد الامین۔ یک چیلنج منی، بس یک چیلنج۔ اے کلمہ کہ ادا لکھتا یا ہرچ درگاہ ءِ سر لکھتا، پرو صحیح دلیل انگو یا قرآن و سنت ءَ چی یا حدیث ءَ چی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چی ثابت کنے تئی کلمہ ءَ، ما اے کلمہ ءِ اتباع کنگا تیار بیں۔ آیا اے کلمہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا سوج داتا یا انا؟ اگا سوج داتا، گڑا کجے؟ مارا پیش دار۔ او اے کلمہ کیا جوڑ کتا؟ پرچا کہ ما کہ ہما کلمہ زانے قرآن و سنتا چے، آ کجامے؟ محمد رسول اللہ۔ ہمیں یکے کلمہ ہے۔ پورے دنیا توکا پورے مسلمانانی ہمیں یکے کلمہ ہے۔ ہمیں مردم کہ انی قبر چیرا دفنا، ای وہدے زندگ بیتگاں، قبر ڈنا بیتگاں، ای بیمار بیتگاں، پریشانی بیتا اشانی سرا، و ہمیں ٹیما کہ وفات بیتگاں، مردمانی حاجت بیتا اشانا غسل دیگے، کفن دیگے، دفن دیگے۔ و اچانک قبر توکا روگا رند، اے چتو مردمانی مراد پورا کنا، چتو مردمانا اولاد دیاں، چتو مردمانی پریشانی حل کنا، چتو مردمانا روزگار دیاں، چتو مردمانا بیماری چی شفا دیاں۔ یک سوالے، تو وتارا وت جستی بکن۔ شاکر بھائی سک باز مخالفت کنگا ایں۔ ارے تو چی وجہ؟ یہ تالا کت کہ بلکہ تچی؟ منی لوگ ایشی چہ کسترے۔ واجہ واقعی۔ چی ہاں؟ انگا کدوے واسطہ۔ یا حسین، یا حسین لکھتا شعر چی سر چارنے کو بیا۔ یہ جنیں آدمی تالے کتا ہاں۔ سیدہ جنت چے کم دیری کا؟ جنت بی بی زوجہ سید عیسیٰ، اشی کشیں۔ یہ کشوالے جنی۔ شی یا اللہ، یا محمد، یا علی، یا فاطمہ، یا حسن، یا حسین، یا حضرت چی؟ انہیں نہ، سخی لال شہباز قلندر۔ یا حروف ندائیں، توار پر جنگے واسطہ استعمال بی، او ای صرف و صرف اللہ سبحانہ و تعالی واسطہ استعمال بی، دگہ اللہ چہ ابید دگہ کسی واسطہ استعمال نہ بی۔ اچھا، تو جاڑو ایرنگو، یکی اگہ سیر نہ بے کہ شبزی سرائے بجن۔ آئی سیر بی شاکر بی اچھی۔ اچھا، میں بلوچ چی گوشاں، بلوچ نے یک قولے ہے۔ بعد اوقات چکا تو جاڑو بجن۔ کی چکا جاڑو مجن، چک دز بنن۔ ادا بلے جاڑو ایر گوشی سیر بی۔ یعنی ادا گوشی دز ببن۔ ایشانی جاڑو کو دز نہ بی۔ ہمیں لوگے جاڑو انگو دز بی۔ او ادا ہم قبراں بچار، قبر عام مردمانی قبراں ہم، بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت مخالفاں کہ قبراں پکا مکنے، قبراں برز مکنے، بلے ادا حال تا بچار۔ برزاں، پکیاں، دیوار بنتا، آئی و اچھی شیڈے بنتا، آ قبر والے شی اور آپ، روچے آپ، ملکی شیر۔ و پدا ہمے چیزاں اے وڑ کہ پکا کتگاں، پکا بنائینتگاں۔ ان اے دوئیں قبراں بچار، اے بی بی اماں اے و پٹھان اے۔ اے دو قبراں خالی من اگاں اندازہ بجناں، شاکر بھائی من غلط مباں، ایشی چار قبرانی جاگہ گپتا نہ گپتا۔ چار قبرانی جاگہ خالی اے دوئیناں گپتا اور ایشی سرا خرچہ الگ بیتا۔ آ دگہ یک بحثے۔ ما یبری پدا سید حاجی شاہ ءِ درگہ اتکیں۔ اچھا، اے پیتی ءَ بچارے، اے چندہ ءِ بکسے، ایشی ءِ بابت ءَ شاکر بھائی ءِ گپے ہست۔ جی شاکر بھائی۔ منی گپ ایش انت کہ مردم گوشاں کہ اے مئے سلام ءِ جواب ءَ دیاں، مئے پریاد ءَ اش کننت۔ یک مردمے کہ چندہ وتی پیتی ءِ حفاظت کت نہ کن کہ تالا کتگے، مردم انچو عقل بکن کہ یک مردمے کہ گندگا انت ترا تو کائی سلامی دئے، پریات کنے، کرے لوٹے، اگاں ترا گندگا انت و تئی اش کنگ انت، تو وتی چندہ ءِ پیتی ءِ حفاظت چون کت نہ کن کہ تالا لگتگ، کسی چیزاں نہ مزیری۔ ما زندگیں مردمے، مئے چیزاں، ما وتی چیزانی حفاظت کنیں۔ اگاں ما لوگا نشتگیں، ما لوگا بند نہ کنیں۔ ما کہ وپسیں وتی لوگا تالا کنیں، یقیناً ما زانیں کہ منی واب رویں، گڑا وتی حفاظت بکن۔ یقیناً اے یک مزنیں میسجے کہ کہ اللہ قرآن توکا گوشگے کہ آ دنیا چہ شو، آ کہ وفات بیت، مرت، آ تئی اش نہ کن، آ تو یہ اش کنت گوت کن۔ انک لا تسمع الموتى۔ ولا تسمع الصم الدعاء۔ بس مردم بسمجھا قرآن کو ترجمہ بوانا کہ قرآن چی گوشگے مارا۔ قرآن کے بوانا ترجمہ ما یہ سر راہ پچی آزادی۔ ہرچ یک قبرے کرا برو، درگاہی کرا برو، یک انچو پیتی ایرے، ڈبہ ایرے، آئی کش روپگی ایرے، و ہرچ یک مردگے آ الگ تئی پریادا پورا کن۔ یکے روپگ جنے بے اولاد والے گے، روپگ جنے اولاد بی، دگہ روپگے آئی جنے تئی روزگارے گے، روزگار تئی چی بی۔ اگا بیمارے گڑا پلان شاہ کرا، اودا کنڈ والے کرا برو، اودا بجن تئی بیماری شر باں۔ آ طاقت و قوت و صفت کہ اللہ سبحانہ و تعالی کا، نعوذ باللہ من ذالک، اشانا گونا۔ دگہ یک نوکی چیزے ما ادا سہی بیتا ہمیں، خیر نوکے نے، کونے نے، کہ ہما مردماں جن گری، بولے بلوچن کا گواتے و گواتی شخصے ادا کارنتے، اے دیوالے نزدیکا ادا وتی منا بندنتے زمزیلے گونا، یا کہ آ دیما بندنتے زمزیلے گوما، و سہ چار روچ ہمدا یلہ دینتے و رواں۔ و وتی منا ہمدا بندگا گو، یل دیگا گو، آ کہ استے شر بی۔ اللہ اکبر۔ اے ڈول علاج بی۔ و تو ندانے اگا خاصتاً ادا جنیں آدمے کہ کاراں و ادا بندنتے و یلہ دیں رواں، تو چتو راضی گے اے چیزے توکا کہ تئی جنیں آدم، تئی نیاڑی، تئی لوگے عزت، تو ادا سہ روچا بندی ئے، چار روچا بندی ئے، 10 روچا بندی ئے، یلہ دے و رئے۔ و آئی گناہ ادا چی بیگیں، چی انا، چی وڑی، چی وڑ پیمو نہیں۔ اللہ بہتر بزاں۔ جہالت، خرافات، شرک، وہدے کہ مردم اے راہ توکا رو، یہ عقل کار نہ کن و نزاں کہ چی کنگے چی انا۔ اچھا، ہمے کہ درگاہ ءَ ما ذکر کنگ ءَ ملا حاجی ءِ، ایشی ءِ بارے یک گپے ہمشی کہ خاصتاً مئے بلوچانی توکا و مئے وتی جند ہم مئے خاندان ءِ توکا وہدے کہ جست کنگ بی کہ واجہ تئی پشت کجام ایں؟ یک مزنیں اہمیں سوالے کہ تئی پشت کجام ایں؟ مانا بعض تئی پشت کجام ایں؟ تئی پشت چی ایں؟ مشت پشت چی ایں؟ مئے پشت اللہ ایں۔ چی ایں؟ شمئے پشت استے حاجی پیر ایں، ملا حاجی ایں۔ حاجی پیر ایں، ملا حاجی ہمشی کہ ہمشی ہم انی شمارا پیش داشتے۔ تو اے پشت والا مسئلہ کہ پشت، ایشی پشت فلان درگاہ، ایشی پشت فلان مردگی، ایشی پشت فلان مردگی، اے کانسپٹ تو آرتا کجا چی؟ اتکا کجا چی؟ ما و ہمینچو سرپداں ہر یکی پشت و اللہ سبحانہ و تعالی و آئی چی شتریں و بہتریں و بہترین پشت و دگہ منا نہ لگی کہ بیت کن۔ اگر شمئے نظریہ ءَ ہستی گپے دگہ، بلے منی پشت اللہ سبحانہ و تعالی کہ درستانی مالکے ءَ، خالقے، مدبرے و رازقے، ایشی چہ شتریں پشت دگہ نیست۔ اچھا شاکر بھائی ءَ دگہ یک چیزے یاد اتکو کہ یک وہدے یک گانے بیتا یا دور جاہلیت ءَ مہلوک ءَ گوش داشتا۔ تو اے گانا ءِ الفاظ چی بیتگاں، اے گانا ءِ لفظ چی بیتگاں، جملہ چی بیتگاں، آئی ءَ گوش دارے شاکر بھائی مارا گوشیت کہ۔ بلے، گانے بیتا ہمے بارے ءَ کہ سید حاجی تو مارا مدد بو، مدد بو، مئے مستر تو وت بو۔ اے ما بلائیں گانے بلے ہمے لفظ سید حاجی تو مئے تو مارا مدد بو، مدد بو، مئے مستر تو وت بو۔ واہ۔ حالانکہ مستر کئے؟ مستر رب، اللہ، اللہ ذات کہ مارا پیدا کے کتگی، ہما ربا کہ مارا پیدا کتا، مئے اے سایہ ما کہ کشگیں روچ شپا، ہرچ وڑیں نعمت کہ مارا دئیگے، اللہ ہی مئے مستر۔ و اللہ بہترین مالک و بہترین مستر ہے۔ چچو تک زندگی، چچو تک ما زندگی، چچو تک مئے زندگی ہستی، ایشی صرف اللہ ہی مئے مالک، دگہ کس ہی نہیں۔ بہرحال میسج دئیگ ءِ مقصد ہمیش انت کہ وتی مددگار، وتی ہرچ وڑیں معاملاتانی توکا خالص اللہ ءِ سرا یقین کنگ، خالص اللہ ءَ توار جنگ، خالص اللہ ءِ سرا بھروسہ کنگ، اے مئے زندگی ءِ اصل مقصد انت۔ اللہ ءَ مارا چیا پیدا کتگ؟ انسان، جن، فرشتہ اللہ چیا پیدا کتگا؟ اللہ قرآن تہا گوشی کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ ما جن اور انسان وتی عبادت واسطہ پیدا کتگا، وتی عبادت واسطہ، یعنی کہ اللہ عبادت واسطہ، نہ کہ کسی غیر دگہ یکی کرا برو جھک، دگہ یکی سجدہ بکن، دگہ یکی کرا برو، نہ، لوٹگ و ہرچ وڑے معاملات صرف خالص اللہ کرا برو، و اللہ مئے مالک، اللہ مئے مستر، اللہ مئے مددگار۔ اے مکسکاں کہ شما گندگا ات، شرے، اللہ سبحانہ و تعالی سورہ حج تہا ذکر کنت، ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا۔ ہما کساں کہ شما اللہ سبحانہ و تعالی چہ ابید توار پر جنے، آ یک مکسکی بھی بنائینت نہ کنا، مکسکی بھی پیدا کت نہ کنا۔ پدا ای چہ رند اللہ سبحانہ و تعالی گوشی، اگا ای مکسک اشانی کرا چہ یک چیزے ہم بزیری برو، تو آ ای چیزے سرا ہم قادر نہ کہ آ وتی آ چیزاں مکسک کرا چہ پگ گپت بکنا۔ یعنی تو خیال بکن، اللہ سبحانہ و تعالی انچو مخلوقانی توکا مارا مکسک مثال دے گئی۔ چیا؟ یہ یک مزنیں سوالے۔ او اللہ سبحانہ و تعالی مکسک مثال چیا داتا؟ اشی بارے شاکر بھائی مارا کمکی حال دا۔ مکسک مثال کہ مکسک کسانوکے یک اللہ مخلوق ہے۔ آئی بیبی شک ڈوڈو کنگے۔ واپس کن۔ بلے مکسک مثال اللہ پاک دے گئے مارا، اشی بارے سوچگ لوٹی کہ مکسک اگاں مئے ورگی توکا چہ یا مئے ورگا چہ کسانیں بھی چیزے بزیری، ما انچو کمزور ایں، مارا ہچ طاقت نہیں کہ ما مکسک دپا چہ ہما وتی دیمے چیزا کہ مکسک زرتا وتی دپا بال کن یا ہمدا نشتا تو پچ گپتے نہ کنے۔ اگاں تو کوشش بکنے بھی، اول تو تو چش نہ کنے، اگاں تو کوشش بکنے کہ آ مری، بلے تو وتی ہما چیزا پچ گپت نہ کنے۔ ای ہما مردم کہ دگرانی کرا لوٹاں، اللہ سوا، اللہ سوا غیرانی کرا لوٹاں، اللہ قرآن کا گوشی کہ اے کہ لوٹو کہ اے ہم کمزور ہیں، آئی کرا لوٹگے آ ہم کمزور ہیں، دوئیں کمزور ہیں۔ دوئیں کمزور ہیں، طاقتور کئی؟ اللہ ذات ہے۔ سلامت بات ئے تا شما مئے ہمراہداری کو ای ویڈیو ءِ توکا، اور ما امید کنا کہ شما بازیں چیز توحید ءِ بابت ءَ سکت گو، اور ای ویڈیو ءِ مقصد کسا را دل رنج کنگی نہیں، اصل چیز ہمشے کہ اصل توحید ءَ مردم سرپد بہ بی۔ سلامت بات ئے تا۔